बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम। सुबहानल मलिकिल कुद्दूस हस्बियल्लाहु ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। अल्लाहुम्मा अंता रब्बी ला इलाहा इल्ला अंता खलक़तनी व अना अब्दुका व अना अला अहदिका व वअदिका मस्ततअतु अऊज़ु बिका मिन शर्रि मा ज़नअतु अबूउ लका बिनिअमतिका अलैया व अबूउ लका बिज़ंबी फ़ग़फ़िरली फ़इन्नहु ला यग़फ़िरुज़्ज़ुनूबा इल्ला अंता। रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लामी दीनन व बिमुहम्मदिन नबिय्यन। बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु मअस्मिही शैउन फ़िल अर्ज़ि वला फ़िस्समाई व हुवस समीउल अलीम। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। रब्बना इग़फ़िर लना ज़ुनूबना व इस्राफ़ना फ़ी अम्रिना व सब्बित अक़दामना फ़ांसुरना अलल क़ौमिल काफ़िरीन। रब्बना अलैका तवक्कलना व इलैका अनबना व इलैकल मसीर। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। रब्बना ज़लमना अनफुसना व इन लम तग़फ़िर लना व तरहमना लनकूनन्ना मिनल ख़ासिरीन। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल फ़त्ताहिल अलीम। अस्तग़फ़िरुल्लाह। या रहीम या रहमान या जारल मुस्तजिरीन या वलिय्यल मुअमिनीन या साहिबा कुल्ली गरीब। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमुल करीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अज़ीज़िल अनीन। ला इलाहा इल्लल्लाहु हुवर रज़्ज़ाक़ु या अल्लाह। सुब्हानल मलिकिल कुद्दूस रब्बिग़फ़िर वरहम व अंता खैरुर राहिमीन। रब्बिग़फ़िरली ज़ुनूबी इन्नहु ला यग़फ़िरुज़्ज़ुनूबा गैरुक। अल्लाहुम्मा बिस्मिका अमूतु व अहया। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। सुब्हानल्लाहि व बिहम्दिही अद्दा ख़ल्क़िही व रिज़्वा नफ़्सिही
وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده سبحان الله العظيم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا فانصرنا على القوم الكافرين. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا الله سبحان الفتاح العليم. أستغفر الله. يا رحيم يا رحمن يا جار المستجيرين يا ولي المؤمنين يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان العزيز العنين. لا إله إلا الله هو الرزاق يا الله. سبحان الملك القدوس رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. اللهم باسمك أموت وأحيا. اللهم صل على محمد وعلى آل محمد. سبحان الله وبحمده عد خلقه ورضوان نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الملك القدوس حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك
ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا فانصرنا على القوم الكافرين. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا الله سبحان الفتاح العليم. أستغفر الله. يا رحيم يا رحمن يا جار المستجيرين يا ولي المؤمنين يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان العزيز العنين. لا إله إلا الله هو الرزاق يا الله. سبحان الملك القدوس رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. اللهم باسمك أموت وأحيا. اللهم صل على محمد وعلى آل محمد. سبحان الله وبحمده عد خلقه ورضوان نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده سبحان الله العظيم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء
وهو السميع العليم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا فانصرنا على القوم الكافرين. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا الله سبحان الفتاح العليم. أستغفر الله. يا رحيم يا رحمن يا جار المستجيرين يا ولي المؤمنين يا صاحب كل غريب. لا إله إلا الله سبحان الحليم الكريم. لا إله إلا الله سبحان العزيز العنين. لا إله إلا الله هو الرزاق يا الله. سبحان الملك القدوس رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. اللهم باسمك أموت وأحيا. اللهم صل على محمد وعلى آل محمد. سبحان الله وبحمده عد خلقه ورضوان نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده سبحان الله العظيم. جزاك الله خير.